او ما ہمو تینا مست ئنا ہمو سندھ ئنا پاسہ دہنو مسئلہ اسے ہمو۔ مسئلہ اس یعنی مست ئنا اتما اوخسو داسہ تو عالم اللہ نا مہربانی ارا ارا تیٹی ارے، مست اوہنو متنے۔ گڑا دا اسہ بندغ اس ہندا سندھ ئنا نیاڑیس برام کرینے، ہمو نیاڑی مون نا ارے آن مسڑ اس مسنے، چنیککو اس مسنے ہمے وخت ءِ۔ تو ہم چنکا نا باوہ فوت کرینے، مائی ءِ گڑا دا برام کرینے، ہندا چنا ءِ گڑا دا سانبیانو آخر ایسنو تین تو مسڑ بس بھلن مس۔ ہندا امبل نا جند ئنا است ٹی تما یار ای ہندا ہرفے ملا تان کنے اگہ عزت ملک ہندا دے ای تینٹ برام کیوہ۔ او کنا تو جند ئنا مسڑ افک، مس تو زائیفہ نا تو ارے، لیکن کنا۔ اوکا ایکا ہندنو مڑی سڑی ملا تان ہرفسا کرے، گڑاس پائے ہو ٹھیک ءِ، نی نا تو افک، نی کیسہ کننگ کیسہ تن۔ گڑا وری مونا تما یار داسہ سید ءِ ہترے، سید نئیگ والا، بھلا سید، بھلو سندھ ٹی۔ ہو، نئیگ تو سندھ ٹی ءِ۔ تو گڑا دادے ہترے دعوت بھی کہ اوڑان ہرفے کنے اگہ اجازت اس گڑا برام کے۔ گڑا دا امر کرے، سائیں ءِ دعوت کرے۔ تینا وری رند اٹ مخلوق آک بسرہ، دا خراس بھی تھڑیس، میل تھڑیسس، دیگ آک بیٹو، سائیں ہیس بس، بس پائے سائیں اسہ مسئلہ اس ارے، ہندا مسئلہ ءِ ہرفے بھی ہنے۔ کنے پائے پارہ با انت مسئلہ سے؟ پائے مسئلہ دادے سائیں کنا اسہ ہلیس ارے جند ئنا مادیان اسے، لیکن داسہ او پیر مسنے، اونا بہان اس ارے، او تیار ءِ۔ یعنی دانا ای سنجاتے ہرفیو ایڑا تخر سوار مریو یا تہ۔ سید داسہ غیب ئنا خبر الوکہ، سید پائے با ہڑدے تو نن دا ہلی نا تین دانا تے ہرفنہ ایڑا تخنہ، اینا داڑا ہرفنہ، بہان آتا تخنہ سوار مرینہ۔ تو پین اسٹ سمجھدارو اسکہ، ایدے معلوم اس کہ داد ہندا مسڑ ءِ برام کیک، دا جز ٹی دادے پارے بہان آ پن ہل۔ پائے سائیں مسئلہ اوہن افک، مسئلہ جوان ہرفی آن تہ پائے آخر امر تو او کنے دہن پارے۔ نی پارہ امرے؟ پائے دانا کہ ارے ہرا مائی ءِ او برام کرینے، ہمو نیاڑی نا مون نا ارے نا مسڑ اس مسنے چنککو، داسہ آن بیانے تین تو ایسنے بھلن کرینے، تیار ءِ داسہ مسڑ۔ داسہ او کوشست کیک کہ دادے کنے سائیں اجازت تیک تو ای دادے برام کیو، کنا جند ئنا تو افک ارے زائیفہ نا ءِ کنا۔ تو دا کہ سید ہندا ہیتے بنگ توار کرے، اڑے ہاؤ مرید ایت خبر دا ہیت ہندن ءِ؟ پائے ہاؤ سائیں ارے ہمونے۔ داڑے بشبو دانا دعوت ہرامے ہخس کہ بندغ توسنرے، مش ہبو، بھانڑ تان ہبو، ہندافتا شاغسا کبو دیگ آتے ٹی مخلوق بش مس تو پائے ہندن مش تے بھانڑ تے کھریسا، دا ہندن ٹوپلے خٹی رند اٹ تہ جی سائیں کنے معاف کہ۔ پائے ظالم نے معاف کیوہ انت، کنے تباہی کریسہ ہناسہ کہ سید دا تباہی تس نی تینا داسہ اونا حلوا دیک زائیفہ نا نے تو نے تو مسنے نا لمہ تہ نا اراٹی ءِ پدا اوڑتون نی انت کیسہ۔ پائے آخر دعوت ءِ تہ کن تہ پائے ظالم کہ ارے نا بالکل کہ ارے ارغ حرام ءِ۔ سید ہموفتے ٹی ہندن لڈ شائفے ہنا، یعنی حقانی سید آک بھی ہرافتے کہ مسنو او اسرک۔ دہنو قصہ گدرینگانے ننے اللہ معاف کے داسہ نا ہندنو ہندنو او بھی فتوا ہندنو ہندنو تیرک۔ دا ہندا زوت داسہ سائیں امر کرے اسٹ سانگ بندی کننگ ٹی ءِ سائیں۔ اسہ ایڑ ہندا دا امبل نا اراٹی ءِ، ایلو ایڑ وری اے امبل نا اراٹی ءِ۔ دانا امر کرے، دادے پائے داسہ کنے مار مفک۔ ہمے مائی ءِ مسڑ ئس ارے، داسہ تینا مسڑ ئسے اینا مار ئکہ تیوک، اینا مسڑ ءِ تین کہ ہلیوہ۔ سائیں دا وری ہندنو دادے تین تو ہرفیرہ ہناسسو، ہندا ملا تان ہرفیسسو کہ دہن دہن سانگ بندی مائیک تومکا زندہ ءُ، کنا زائیفہ بھی ہم اینا بھی اریر ایڑو۔ اچھا، ایڑ ئنا مسڑ ءِ پین؟ ہاؤ، ایڑ ئنا تہ، ہاؤ، اینا داسہ ایڑ ئنا مسڑ ءِ ای برام کیوک۔ تینا مسڑ وری اونا مار ئسے تیوک۔ تو مر پائسس ہاؤ، جائز ءِ۔ گڑا دا ہیسسو تیاری دافتا سانگ ئنا، گڑا قدرت وخت آ سائیں نیک جان استے اللہ عمر ٹی جنتی کے تا، دا ہنداڑے دے اس معلوم مسس کہ دا پائے دماغ نے صحیح ءِ، زائیفہ نے زندہ ءِ، اونا کرے ایڑ ئنا نی مسڑ برام کیسہ۔ گڑا حافظ ءِ خواہویر، حافظ مدی انت والا مون آ سلے داڑے ہرک۔ گڑا ہمو سانگ تا پھٹا، امبل سائیں تا پنا کاوڑ کہ ننا سانگ آتے بھی پھٹہ پیروف کالن۔ دہنو بھی جاہل تو ارے دا وخت نا the time T. اللہ پناہ تے دہنا ظلم آتے ٹی کس اس تمک تو گڑا نئے اوفتے ہرا حرام نا حلال آ خبر تمک۔